السلام علیکم ویورز، کیا حال ہن تہاݙے؟ طبیعت ٹھیک ہے؟ ویورز، اڄ جیڑھا ہے میں پلان کیتا ہے کہ میں تہاکوں جیڑھا ہے اپݨے شہر ملتان دی جیڑھی مشہور زبان ہے، جیڑھی ثقافتی زبان ہے، او ہے سرائیکی۔ اوندے وچ جیڑھا نا میں تہاکوں تھوڑی جہی ڳل بات تہاݙے نال کریسوں۔ تے نالے جیڑھا ہے میں تہاکوں اے وی ݙسا ݙیوں کہ میں جیڑھا ہے سرائیکی ایکسپرٹ کائنی، نہ ہی جیڑھا ہے میکوں سرائیکی بڑی جیڑھے ایکسپرٹ لیول دی جیڑھے نا ٻولݨ آندی ہے۔ پر میں اے سوچیا کہ یار میں جیڑھے ملتان شہر چ رہندا ہاں تے میں اوندے چ جیڑھا میں اوندا شہری ہاں پیا پچھلے تقریباً 15 یا 16 سالاں توں، تے میکوں جیڑھا نا کجھ نہ کجھ سرائیکی آݨی چاہیدی ہے۔ تے میں کوشش ہی کریندا ہاں کہ جتنے وی ساݙے سرائیکی بھرا ہن، بھیݨاں ہن، اوندے نال جدوں میں گپ شپ کروں تاں ول میں جیڑھا نا سرائیکی چ انہاں نال گپ شپ کروں۔ ایون میں تہاکوں اے ݙساؤں کہ میرے آفس وچ جیڑھے میرے کلیگز ہن، او کجھ سرائیکی ہن پئے، تے میں جیڑھا انہاں نال گپ شپ جیں ویلے کریندا ہاں تے میں کوشش اے کریندا ہاں کہ میں سرائیکی وچ جیڑھا نا ڳل کروں۔ پر کجھ مسئلے اے ہن کہ جیں ویلے او اپݨی صحیح جیڑھی سرائیکی جدوں او شروع کریندے ہن، تاں ول میں جیڑھا نا اردو وچ آ ویندا کہ یار میرے کول جیڑھی نا اے سرائیکی کائنی ٻولی جاندی۔ ہݨ تہاکوں جیڑھا نا اندازہ تھیندا ہوسی کہ میں جیڑھا ہے ہلے تھوڑا جیہا اٹک اٹک کے جیڑھا ایکوں ٻولیندا ودا۔ تے لیکن میں تہاکوں ہک سپیشلٹی ݙسا ݙیوں سرائیکی دی، او اے ہے پئی کہ اے بڑی مٹھی زبان ہے۔ تساں جیں ویلے جیڑھا نا میں تہاکوں بلکہ اے بالکل سجیسٹ کریسوں کہ تساں اگر ملتان آؤ تے ݙو توں ترے شیواں تساں لازمی ٹرائی کرو ملتان دیاں۔ ہک تاں جیڑھی ہے نا بڑے ٹاپ لیول دی ہے، او ہے پئی کہ پوری دنیا توں لوگ آندے ہن ٹورازم واسطے، او ہے بہاؤالدین زکریا رحمۃ اللہ علیہ دا قلعہ، ٹھیک ہے، اوہدا دربار ہے پیا۔ اے ملتان دی بہت وݙی ٹورازم پلیس ہے۔ شاہ رکن عالم، حضرت شاہ رکن عالم تے بہاؤالدین زکریا رحمۃ اللہ علیہ دا قلعہ ہے پیا، دربار ہے پیا، اوکوں اساں قلعہ آہدے ہن۔ لیکن ملتان وچ جیڑھا نا تساں کسی کوں آکھسے نا یار قلعہ کتھاں ہے، تہاکوں جیڑھا ہے نا دربار دا ہی ایڈریس ݙساسی۔ تاں ہک تاں اے شے ہے، ݙوجھی شے ہے کہ تساں جیڑھا نا ملتان دا سوہن حلوہ، اے لازمی ٹرائی کرائے، اے بہت زبردست سوغات ہے ملتان دی۔ تے تریجھی جیڑھی شے ہے او ہے تساں سرائیکی بھراواں کوں جیڑھا نا ڳل کریندے ہوئے ݙیکھو، تہاکوں فیل ہوسی کہ یار اے کتنی مٹھی زبان ہے۔ تساں انہاں کوں بڑے پیار نال ݙیکھسو کہ او جیں ویلے ڳل کریندے ہن، کیونکہ میں اپݨے جیڑھے دوست ہن میں انہاں کوں ݙیہدا ہن کہ بڑے پیار نال جیڑھا نا ڳل کریندے ہن۔ تاں بڑی مٹھی زبان ہے پئی۔ پر اساں جیڑھے ہیں نا، او اساں لاہور یعنی کہ شیخوپورہ دے شہری ہن پئے، پر اساں مائیگریٹ کر ڳئے تقریباً 15-16 سال پہلے اتھاں ملتان۔ او وی تھوڑی سی مجبوری واسطے جیڑھا نا اساں اتھاں آئے ہن۔ چاہندا وداں کہ میں کہیا یار جیڑھا نا اساں ملتان وچ رہندے ہن تے ملتان دے شہری ہن، تے اساں جیڑھا نا اے ویڈیو ہی بݨاندے ہن یوٹیوب تے، ولاگ ہی بݨاندے ہن۔ اچھا، میں تہاکوں جیڑھا نا کجھ شیواں ݙسیندا ہن، کجھ شیواں دا ناں ݙسیندا ہن سرائیکی وچ، جیڑھی میں جیں ویلے پہلی واری سݨے ہن تے میکوں وی بڑا جیڑھا نا شوق لڳے کہ یار انہاں شیواں کوں اے کجھ آہدے ہن۔ تے میں تہاکوں ݙساندا ہن، سب توں پہلے لکار، اے کس شے کوں آہدے ہن؟ اے میں تہاکوں وی پچھݨا ہے۔ اے جیڑھا ہے اساں آہدے ہن چادر کوں، جیڑھے سرائیکی بھرا ہن اے لکار کوں آہدے ہن، چادر کوں لکار آہدے ہن۔ اے اس طرح ہی جیڑھا نا اساں کزن آہدے ہن، اے آہدے ہن ملیر آہدے ہن شاید۔ بھت، بھت کیکوں آہدے ہن؟ اے جیڑھے بوائل چاول ہوندے ہن نا، او کھچڑی ہوندی ہے، اوکوں جیڑھا نا بھت آہدے ہن۔ تے اس طرح جیڑھا نا ویورز، اے سرائیکی زبان وچ بڑے لفظ ہن، بڑے ٹیکنیکل ہن، پر سرائیکی زبان بڑی خوبصورت زبان ہے۔ تے میں سوچیا میں کہ چلو یار اپݨے ویورز کوں جیڑھا نا میں ݙساؤں کہ یار سرائیکی زبان ہی تساں لازمی سݨی کرو۔ جیڑھا نا اڄ کل تاں میں ݙیکھیا لاہور وچ، میں ݙیکھیا شیخوپورہ وچ، میرا اپݨا آبائی شہر ہے، میں اتھاں ہی ڳیا، اتھاں ہی میں ݙیکھے ہن کہ جیڑھا نا سرائیکی سانگ ہی بڑے چلدے ہن۔ تساں شاید ہک سانگ سݨیا ہوسی سرائیکی دا، او ہے کہ چلو کوئی ڳل نہیں۔ تے جیڑھے نا اے سرائیکی زبان وچ ہے، تے سرائیکی زبان جیڑھی نا ہݨ بڑی پاپولر تھیندی ودی ہے۔ تے میکوں امید ہے کہ تساں جیڑھا نا اے میری جیڑھی سرائیکی دی ویڈیو ہے، تساں ضرور لائک کریسو۔ تے میں تہاکوں جیڑھا نا ریکویسٹ وی کریسوں کہ پلیز میری ویڈیو کوں جیڑھا نا تساں ݙیکھو ہی سہی، لائک he کرو، ݙوجھیاں کوں شیئر ہی کرو۔ نالے میرا جیڑھا چینل ہے جنید ود جواب، اوکوں سبسکرائب ہی کرو تے بیل آئیکن کوں دباؤ تاکہ جیڑھی نئی ویڈیو میں بݨاؤں تہاکوں نوٹیفیکیشن آ ونڄے۔ اوندے بعد جیڑھا ہے نا بڑا امپورٹنٹ ہوندا ہے کہ تساں کمنٹس وچ میکوں جیڑھا ہے نا تساں اپݨے ویلیوایبل فیڈ بیک جیڑھا او وی ݙیو۔ نالے میں تہاکوں ہک ہور ڳالھ اے لاسٹ ایڈ کریندا وداں کہ میں جیڑھی ویڈیو بݨاندا وداں، انہاں وچ میں کافی شیواں جیڑھی نا او میں سکپ کر ݙتیاں ہن، جیڑھیاں سرائیکیاں دی سپیشلٹی ہوندی ہے۔ تے میں تہاکوں انشاءاللہ تعالیٰ او وی ان فیوچر جیڑھی ویڈیو بݨاسوں، اوندے وچ میں جیڑھا نا تہاکوں شیئر کریسوں۔ پر فی الحال واسطے میں تہاݙے کولوں اجازت چاہندا ہاں، میکوں اجازت ݙیو۔ السلام علیکم، اللہ نگہبان، اللہ حافظ۔